ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەمدىكى لېكسىيەمىزنىڭ ماۋزۇسى مۇنداق. ھىندىستان دالاي لامانىڭ ئارۇناچال ئۆلكىسىنى زىيارەت قىلىشىنى تۇيۇقسىز جاكارلىدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 5-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. گەرچە بىر نەچچە قېتىم جۇڭگو تەرەپنىڭ بىر نەچچە قېتىم ئاگاھلاندۇرۇش بېرىشىگە ئۇچرىغان بولسىمۇ، ھىندىستان ھۆكۈمەت تەرەپ دالاي لامانىڭ 4-ئايدا ئارۇناچال شتاتىنى زىيارەت قىلىدىغانلىقىنى ھەمدە ھىندىستان فېدېراتسىيىلىك ھۆكۈمەتنىڭ ۋەكىللىرى بىلەن كۆرۈشىدىغانلىقىنى جاكارلىدى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 3-ئاينىڭ 6-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ھىندىستان تەرەپ دالاي لاما 4-ئايدا ئارۇناچال شتاتىنى دىنىي ئىشلار بويىچە زىيارەت قىلىدۇ. ئۇنىڭ ھەر قانداق يەرگە بېرىشىنى ھىندىستان چەكلىمەيدۇ. پىلان بويىچە دالاي لامانىڭ زىيارەت قىلىش ۋاقتى 4-ئاينىڭ 4-كۈنىدىن 13-كۈنىگىچە بولىدۇ، دەپ جاكارلىدى. رەيتېرس ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ھىندىستاننىڭ ۋەزىرى ناراندرا مودى ھۆكۈمىتى دالاي لاما بىلەن ئۇچرىشىدىغان ئەمەلدارلارنىڭ دەرىجىسىنى يۇقىرى كۆتۈرمەكتە. بۇنىڭدىن بۇرۇن ھىندىستان ھۆكۈمىتى ھېچقاچان بۇنداق ئىش بىلەن جۇڭگو ھۆكۈمىتىنى رەنجىتىشنى خالىغان ئەمەس. بۇ سەن كۆرۈۋاتقان ھەرىكەتنىڭ كۆرۈنۈشىدۇر. ھىندىستان قەتئىي شۇنداق قىلىدۇ. ھىندىستاننىڭ ئىچكى ئىشلار مىنىستىرى كىرېن رىجىجۇ شۇنداق دېدى. نېمە دېدى؟ بۇ سەن كۆرۈۋاتقان ھەرىكەتنىڭ كۆرۈنۈشىدۇر. ھىندىستان قەتئىي شۇنداق قىلىدۇ. ھىندىستاننىڭ ئىچكى ئىشلار مىنىستىرى كىرېن رىجىجۇ شۇنداق دېدى. كىرېن رىجىجۇ ئارۇناچاللىق ئەمەلدار. بۇ كىشىنىڭ تىبەت مەسىلىسى بويىچە مودى بىلەن كۆز قارىشى ئوخشاش. ئۇ دالاي لاما بىلەن كۆرۈشىمىز دەپ كۆرسەتتى. ئارىدىن 8 يىل ئۆتكەندە دالاي لاما ئارۇناچال شتاتىغا يەنە بىر قېتىم زىيارەتكە كېلىدۇ. ئارۇناچال شتاتى داۋاڭ بۇتخانىسىغا يەنە بىر قېتىم زىيارەتكە كېلىدۇ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى 3-كۈنى ئاگاھلاندۇرۇپ بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. ھىندىستان تەرەپ دالاي لاما مەسىلىسىنىڭ ئىنتايىن ئېغىرلىقىنى ۋە ھىندىستان جۇڭگو چېگرا مەسىلىسىنىڭ سەزگۈرلۈكىنى ناھايىتى ئوچۇق چۈشىنىدۇ. ناھايىتى ئوچۇق چۈشىنىدۇ. دالاي لاما مەسىلىسىنىڭ ئىنتايىن ئېغىرلىقىنى ۋە ھىندىستان جۇڭگو چېگرا مەسىلىسىنىڭ سەزگۈرلۈكىنى ناھايىتى ئوچۇق چۈشىنىدۇ. مۇشۇنداق ۋاقىتتا ھىندىستان تەرەپ دالاي لامانى تالاش-تارتىش بولۇۋاتقان چېگرالاردا پائالىيەت قىلىشقا تەكلىپ قىلسا، جۇڭگو ھىندىستان چېگرا رايونىنىڭ تىنچلىقى، مۇقىملىقىنى ۋە جۇڭگو ھىندىستان مۇناسىۋىتىگە ئېغىر زىيان سالىدىغانلىقىنى بىلىدۇ. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى، جۇڭگو ھىندىستان ئىختىلاپلارنى ياراشتۇرالمايۋاتقان مۇشۇنداق بىر ۋاقىتتا، ھىندىستاننىڭ ۋەزىرى مودىنىڭ دىپلوماتىك قورال ئارقىلىق جۇڭگوغا تاقابىل تۇرۇپ، سىياسىي، ئىقتىسادىي تەسىرىنى كېڭەيتمەكچى بولۇۋاتىدۇ. ئارۇناچال ئۆلكىسى جۇڭگونىڭ جەنۇبىي تىبەت رايونىدۇر. ھىندىستاننىڭ شەرقىي شىمالىغا جايلاشقان ھىمالايا تاغلىرىنىڭ جەنۇبىي قىسمىغا توغرا كېلىدۇ. جۇڭگو تىبەت ئاپتونوم رايونىنىڭ شەرقىي جەنۇبىدىكى تاغلىق رايون، ئورمانلىق تىبەت ئاپتونوم رايونىنىڭ سونا، لۇڭزى، موتو، چاۋ قاتارلىق تۆت ناھىيەسىنىڭ كۆپ قىسىم تېررىتورىيەسى مۇشۇنىڭ ئىچىگە كىرىدۇ دەيدۇ. 2016-يىل 10-ئايدا ھىندىستان ھۆكۈمىتى بايانات ئېلان قىلىپ، دالاي لامانىڭ 2017-يىلى ئارۇناچال شتاتىنى زىيارەت قىلىشىغا قوشۇلغان. دالاي لاما ھىندىستاننىڭ مېھمىنى دېگەن. شۇ ۋاقىتتىكى باياناتىدا ھىندىستان ھۆكۈمىتى ھىندىستان ئەمەلدارلىرىنىڭ دالاي لاما بىلەن كۆرۈشىدىغانلىقىنى ئېغىزغا ئالغان ئىدى. يەنە بىر خەۋەر، دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتى 3-ئاينىڭ 3-كۈنى جۇڭگونىڭ ھەربىي قوشۇنلىرىنى ئافغانىستان چېگراسىغا توپلاۋاتقانلىقى توغرىسىدا بىر پارچە خەۋەر ئېلان قىلدى. خەۋەر مۇنداق كۆرسىتىلدى. ئافغانىستان چېگراسى دېگىنىمىز قەيەر؟ شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭ قاغىلىق ناھىيەسى قەشقەر ۋىلايىتىنىڭ چېگرالىرىغا تۇتىشىدىغان چېگرا رايون. ئافغانىستان چېگرا رايونى دەپ ئاتىلىدۇ ھازىر. ئەنگلىيەنىڭ خەۋىرىدە ئافغانىستان چېگرالىرىغا دەيدۇ. خىتاي ھۆكۈمىتى ئەسكەر توپلاۋاتىدۇ دەيدۇ. ئافغانىستان ئىمپېرىيەلەرنىڭ قەبرىستانلىقى دەپ ئاتىلىدۇ. ئۇزۇن يىللاردىن بېرى جۇڭگو ئافغانىستان ۋەزىيىتىگە قول سېلىشنى خالىمىغان. لېكىن خەۋەرلەرگە ئاساسلانغاندا، جۇڭگو يېقىنقى بىر نەچچە ھەپتىدىن بېرى ئافغانىستان چېگراسىغا ئەسكەر توپلاۋاتىدۇ. ئۇنداقتا جۇڭگو نېمىشقا بۇنداق بىر پەيتنى تاللاپ ئالدى؟ ماقالىنىڭ ئاخىرىدا سەۋەبىنى چۈشەندۈرۈپ، جۇڭگونىڭ غەربىي قىسمىدىكى شىنجاڭنىڭ ۋەزىيىتى تەۋرىنىشكە باشلىدى دەپ كۆرسىتىلدى ئەنگلىيەنىڭ پۇل مۇئامىلە گېزىتىدە. بېيجىڭ شىنجاڭ ئۇيغۇر بۆلگۈنچىلىرى پاكىستان ۋە ئافغانىستان چېگراسى ئىچىدىكى رادىكال كۈچلەرنىڭ قوللىشىغا ئېرىشىپ، چېگرا رايونىدا زوراۋانلىق ئۇرۇش باشلىشى مۇمكىن دەپ ئەنسىرەيدۇ. جۇڭگو چېگرا رايونىنىڭ مۇقىملىقىنى ساقلاش قارارىغا كەلدى. ئەگەر ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو ئافغانىستاندىكى ۋەزىيەتنى مۇقىملاشتۇرۇشقا ياردەم قىلىدۇ دەپ ئويلايدىغان بولسا، ئۇ ھالدا كۆپ كىشىنى ئۈمىدسىز قالدۇرغان بولىدۇ. نېمە دەيدۇ؟ ئەگەر ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگو ئافغانىستاندىكى ۋەزىيەتنى مۇقىملاشتۇرۇشقا ياردەم قىلىدۇ دەپ ئويلايدىغان بولسا، ئۇ ھالدا كىشىنى كۆپ ئۈمىدسىز قالدۇرىدۇ دەيدۇ ئەنگلىيەنىڭ پۇل مۇئامىلە گېزىتى.